تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ چلو گھر بھانویں نہ ہووے۔ چلو گھر بھانویں نہ ہووے۔ ضروری ہے امن ہووے۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ چلو گھر بھانویں نہ ہووے، ضروری ہے امن ہووے۔ ملتان ادبی سنگت کلچر و ثقافتی ونگ پاکستان کے زیر اہتمام عید میلن محفل مشاعرہ اور محفل موسیقی کا اہتمام گزشتہ روز ہیڈ محمد والا روڈ، دریائے چناب کے سنگم پر واقع چناب رت ہوٹل میں کیا گیا۔ دریائے چناب کے کنارے پر سجائی گئی اس محفل کے بارے میں کہ حاضرین کا کیا کہنا تھا، آئیے آپ بھی جانیے۔ جو وی ساہ دا سانگا جوڑے سچی سانجھ دے سانگے، جیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شارک، اونکوں عید مبارک۔ اڄ دا ایں سوہݨے پروگرام دی اساں رشید خان صاحب دی کوں اور انہاں دی ساری سنگت کوں ڈھیر ساریاں مبارکاں ݙیندوں، اور خاص طور تے اساݙے واسطے یادگار پروگرام ایں واسطے وی ہے کہ شاکر شجاع آبادی سئیں ایں پروگرام وچ موجود ہن۔ اساں تساں سارے شاکر شجاع آبادی سئیں دے عہد دے وچ جیندے پئے سے۔ بہت شکریہ۔ ݙیکھو سئیں، آہدن عید آکھی ڳئی، خواجہ سئیں دا ہک کلام ہے کہ عید کݙاں؟ او آکھے دوست ملسن جݙاں، سڄݨ ملسن جݙاں۔ اڄ چونکہ عید تاں کجھ ݙینہوار تھی ڳئن، گزر ڳئی ہے، لیکن دوست اڄ ملن اور دوست او وی ملن جیڑھے ایں دھرتی دے ٻہوں وݙے لوگ ہن، جنہاں کوں ملݨ واسطے بندہ ترسدا رہندے، خواہش کریندے۔ شاکر شجاع آبادی سئیں، ظہور بھائی ہوݨی ہن، عامر فہیم صاحب ہوݨی ہن، سارے دھرتی دے مہان فنکار شہزادہ آصف ہے، ساجد ملتانی ہے، ساݙا ہک ابھردا ہویا نوجوان پرنس علی ہے۔ انہاں سارے نے اینجھا رنگ لائے اور میں حیران ہاں، خوش ہاں کہ ساݙی دھرتی توں بہت سارے مہمان دور دور توں آئے نی عید ملن پارٹی اچ۔ میں خاص طور تے ایندے انتظام کرݨ والے رشید بھائی ہوون، ٻئے دوست ہوون، انہاں کوں مبارکباد ݙیساں کہ اتنا اچھا انہاں نے پروگرام آرگنائز کیتے۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ ساݙی طرفوں سارے کوں عید مبارک۔ ماشاءاللہ، اڄ دی بڑی زبردست محفل ہے۔ آصف خان کھتران ساݙے نال ہن، ٹھیک ہے، شاکر شجاع آبادی ہن اور اچھے اچھے سارے دوست اتھاں موجود ہن۔ انہاں نے ساکوں عزت بخشی اور سارے پروگرام کوں چار، پنج، چھ، ست، اٹھ، جتنے چند رکھو نا، او گھٹ ہن پئے جیڑھے لڳن ساݙی محفل کوں۔ اللہ تعالیٰ سب کوں ہسدا وسدا رکھے۔ بڑی مہربانی۔ جی پرنس علی، تساں کیا آکھسو؟ ٻہوں اچھا لڳے۔ ٻہوں کہ کافی سالاں توں بعد ایہو جیہاں میلہ سجے تے ٻہوں اچھا ہے۔ ہاں جی، بڑا زبردست ایونٹ جی۔ اکٹھ تھا جو دوستوں کے ساتھ انہوں نے کیا ہے۔ مزید معلومات اور خبروں کے لیے دیکھتے رہیے ملتان ٹوڈے۔